عدالت جو فيصلو اهو آهي ته اسان جو ڪيس ٻڌيو وڃي، سو اسان حاضر آهيون. اسان ته پهرين ڏينهن کان آيا آهيون پنهنجي ڪيس ٻڌائڻ جي لاء. جيڪو به ڊسيزن آهي اسان کي اکين تي آهي ۽ ڪيس هلندو ته اسان پنهنجي ڪيس کي ڊفينس ڪنداسين. اڃا تائين فيصلو ڪو به اهو نه ٻڌايو ويو آهي ته اسان ڏوهي آهيون يا نه آهيون. انهي اهو ٻڌايو آهي ته اسان کي هن ڪيس ۾ ٻڌيو ويندو. سو هاڻي ٻڌن جيڪي شاهد گواهه ته اڃا تائين ڪو به نه هليا آهن، اهي هاڻي هلندا ٻڌندا اسان ٻڌنداسين. باقي هر ڊسيزن کي جيڪو به ڊسيزن هوندو آهي نه بابا اهو ڪو هي آخري ڪورٽ نه هوندي آهي، ڪورٽون مٿي آهن. هر ڊسيزن کي انهي کي چئلينج ڪبو آهي. اسان جي خلاف جيڪي اچي ها آيو آهي ته به اسان ان ڊسيزن کي اڳتي وڃبو. باقي ڪورٽن تي اعتبار آهي جنهن جي ڪري اسان هتي موجود. ڪورٽ آهي. ڪورٽ جو چيز ڊسائيڊ ڪرتي هي اس ڪو مين ڪنڊمٽ يا غلط يا صحيح ڪهني ڪا ڪوئي حق نهين هي مجهي وو ڪورٽ ڊسائيڊ اس سي اوپر والي ڪورٽ مين جاني ڪا همين حق هي تو هم اس مين جائين گي. ڏسو نه هن مهل تاڻي به اسان کي جوائن ڪري ٻڌڻ جي ڳالهه ڪئي وئي آهي تو اسان کي جوائن ڪيو اٿن اسان کي ٻڌندا تو اسان جا ايويڊنس به هلندا اسان جا شاهدن جا به گواهه هلندا اڃا تائين ته نه ڪو شاهد نه ڪو گواهه نه ڪا اهڙي ڳالهه ڪانه ٿي آهي نه. هو جيڪو ڪجهه آهي اهو ٿيو آهي. هن مهل اسان کي جوائن ڪيو اٿن ان ڪيس ۾ ويل اينڊ گڊ سر رکندي ڪورٽ جو هر فيصلو قبول آهي. باقي ان کي اڳتي چئلينج ڪرڻو آهي اهو ته ڏٺ زماني جو ڪم آهي هر ماڻهو کي حق آهي. هاء ڪورٽ ويندو بلڪل هاء ڪورٽ سپريم ڪورٽ جاٿي آهي ان کي ان طرف ته وينداسين ڊفرنٽ ڇو تان سامهون آهي نه اڳي به ته اهو ئي ائين ئي ٿي سپريم ڪورٽ کان موٽي هتي ٿا اچون سو هر ڪيس کي هلڻ جي لاء هر ڪيس کي اڳتي هلڻ جي لاء هر ماڻهو جو حق آهي انهي کي انهي حق سان هلبو آهي. فيصلي جو حق هر ماڻهو کي آهي هر عدالت کي چئلينج ڪرڻ جو هيء ڪو آخري عدالت ناهي سو اڳتي به ٿيندو ته اڳتي به وينداسين. سائين انٽيريل ضمانت هر هر حاضري تي ايڪسٽينڊ ٿيندي آهي سو هن مهل 25 تاريخ تائين آهي وري 5 کي ڏسنداسين.